اجوانان سوچ سمجھ کر لیدیور جمع ہتے عبداللطیف ہتے 1 ارب روپیان شیردوانو ساتو کیا کرو کو بسیمیا ہش کیا کرو بسیمی جو کرو روپیہ اسلام آباد ابھی بنگلہ گانی باقی ہتے تن بزنس آلے کے تان شیلی زندگیو پھائی کو رسیر مگر سو سار پشتے ہسے تان اللہ پشتے سے بشتوی دے جو ہسے تن قوموں پیشانیہ دا بکنو لاکی دے ہتے داغ بیروانو پیشانیہ داغ بیروا موچ تا اجیلیو داغ بسیر اور ہتے روی رسنی کی ہسے حمد بزمنو باغ روی ہر وقت گیتی ایم پی او خرید کوری لسینی ہسے داغ بکنو لاکی دے پھوک خوشا گیتی نو پھوک افترنگی کلیو پرتامینا تنها چقونو پھوک افترنگی کلیو پرتامینو بہتر بوی ما خیراتا کہ اشناری خوش کرو لیدیور کہ اشناری سوچ سمجھ کرو لیدیور ہر بیجا گسر دی تنقید کری یعنی ہیکو ہمی کرم کیا کشنینو ہمیں اس پر معاشرو سو زیب ندنیا جمع ہتے عظیم شبوتن ہتے عظیم ننو تنوا سلام کرمان کہ ہسے بہادر ایماندار ہسے جو پیدا کری اساتے ننو تے سلوٹ